سنگت قدیر مجید اور کراچی یونیورسٹی ءِ اور بی ایس او پجار ءِ کل سنگتاں۔ اے یقیناً منی گوستگیں سال ءَ یا گوستگیں سال ءَ چہ پیش ہم یک انچیں دیوان مجلسے ادا کراچی ءِ یونیورسٹی ءِ سنگتاں ٹہینتگ ات و من ہمے تعلق ءِ سرا و ہمے اسٹیج ءِ سرا اوشتاتگ اتاں و وتی لہتے دانکاں درشان کت۔ و ما ہمے امیت ءَ ظاہر کت کہ یونیورسٹی و شاہدربرجاہانی تہا بلوچی ءِ مراگش و دیوان ہر وہد ءَ برجاہ دارگ باں۔ آلریڈی مطلب کراچی یونیورسٹی ءِ تہا واجہ رمضان بامری صاحب ءِ، سنگت مئے دوست شرف شاد صاحب ءِ، آنی جہد و کوشش و محنت ءَ بلوچی کلاس وا اسٹارٹ آں چہ لہتے سالاں، بازیں سالاں ون کراچی بیمزی یونیورسٹی ءَ کہ اسٹارٹ بوتگاں۔ یقیناً اے مزنیں جہد ءَ، مزنیں کار ءَ، بلے چونکہ مئے ادب، لبزانک، یا راجی راہشون کہ آہاناں چاگردی صورت ءَ، ادب ءِ، سیاست ءِ، بلوچی زبان ءِ، بلوچ راج ءِ آہاں خدمت کتا۔ اے مئے و شمئے سرا یک ڈبہ ئے مئے شمئے کوپگاں کہ باید انت کہ ما و شما اشانی اول وش کہ ہما مردم کہ زندگاں، است و حیات آں کہ ہما زبان ءِ واستہ کار کنگا آں، ہما لبزانک ءِ واستہ کار کنگا آں، آہانی یاتا یا آہانی شرفا ما دیواناں، اے پیمیں مجلساں ہر وھدا بداریں۔ من کراچی یونیورسٹی ءِ بابت ءَ کہ وھدے گپ جناں، ہر وھد ءَ عطا ءِ بابت ءَ رند ءَ گپ جناں، بلے لہتے چیزاں من گوں شما شیئر کنگ لوٹاں و من ءَ سک باز وشی بی و ما اے وشی ءِ درشان ءَ گوں شما کنگ لوٹاں، پمیشکا من وتی بوت کن کہ منی گپ 4-5 منٹ ءَ کمو دراج برواں۔ یک وھدے تقریباً مرچیگ ءَ چہ ما نوں ڈاکٹر بامری صاحب ءَ گوں ما لہتے روچ ءَ پیسر ہمے گپ ءَ اتاں کہ 16 سال ءَ تقریباً پیسر ڈاکٹر صاحب ءِ یک وارثے، مئے سنگتے علی بخش دشتیاری چہ روبرکتی بلوچستان ءَ اتکگ ات۔ گڑا ما یک جاگہ نشتگ اتیں، 2005 ءَ تقریباً 2006 ءِ کساس گپ ءَ۔ ڈاکٹر صاحب ہم ہوار ات، اتکگ ات۔ گڑا ما ڈاکٹر صاحب ءَ جست کت کہ سر، کراچی یونیورسٹی ءِ حالا بدے کہ ادا بلوچ اسٹوڈنٹانی کساس چنچو انت، چنچو بلوچ اسٹوڈنٹ کہ استیں ادا وانگ ءَ انت، آ پورے پاکستان ءَ یا بلوچستان ءَ ہر جاگہ کہ آ نشتگ انت۔ ڈاکٹر صاحب منا گوشت کہ آ یک برے کمو جیڑگ ءَ لگت و پدا منا گوشت کہ سک سک باز کم۔ من گوشت چنچو؟ تو آ درزنی ءَ تقریباً حساب نہ بوگ ءَ ات، تقریباً انچو کم اتاں۔ بلے منا باز وشی بیت کہ انوں 4-5 روچ ءَ پیسر کہ استیں ما ڈاکٹر صاحب ءَ گوں ما یک جاگہ نشتگ اتیں تو آئی منا گوشت کہ مور دین 1000، مطلب اش کہ 12,000 ءَ چہ کہ استیں برز اسٹوڈنٹ ءَ بلوچ کہ مختلف شعبہ، دمگ ءَ چہ اتکگ ءَ کراچی ءَ وانگ ءَ۔ اے پہ ما یک مزنیں گپے و دومی ایش انت کہ ما گندگ ءَ کہ ادا کلچر ڈے پروگرام باں، مشاعرہ باں، دیوان باں، مجلس باں، بلوچی ءِ و آ اے دیواناں کجام نہ کجام وڑے ءَ برجاہ دارنت و اے دیوانانی سمبہینگ ءَ جہد و کوشستاں وتی کننت۔ تو اے مطلب مئے واستہ بلوچی ءِ ادب ہم کہ استیں ہمے وڑا ما اگاں وتی زبان ءَ وتی لٹریچر ءَ چاریں، مرچی کہ ما ادا شما نشتگیں بلوچی ءَ گپ جنیں، مئے شمئے زبان ءُ ادب ءِ نبشتاری رہبند، آئی ءِ شاعری، آئی ءِ لٹریچر ہمے کالج و ہمے یونیورسٹیانی توک ءَ ہمے کاراں چہ کہ استیں دیما اتکگ۔ کوئٹہ بہ بی، کراچی ءَ کہ استیں حکیم بلوچ ءِ، صدیق آزاد ءِ، عطا شاد ءِ، یا اے مردمانی زمانگ ءَ ما بچاریں، آیانی بنداتی کار کہ استیں بوتگاں، اے ہمے شاہدربرجاہانی توکا، ہمے یونیورسٹیزانی توکا، ہمے کالجانی توکا بوتگاں۔ ما اے مچاریں کہ مرچی ما ادا تقریباً من چارت منی ہیال ما 38، 39 مردم نشتگیں، 40 ءِ قریب ءَ ما مردم نشتگیں۔ بلے ایشی ءِ اثر زبان ءِ سرا، تئی لبزانک ءِ سرا آئی ءِ جہل باز اثر کپگ کہ دگہ مردماں سکین رسی کہ ورنا زبان ءِ و ادب ءِ بابت ءَ کار ءَ۔ من شمئے منت ءَ گراں کہ شما منا شرف بخشاتہ، بی ایس او پجار ءِ سنگتانی، چیئرمین ظریف دشتی ءِ و آئی ءِ سنگتانی کہ منی پیمیں نابزانتیں مردمے آنانی دعوت داتگ کہ ما عطا ءِ وڑیں یک کوہ بالادیں بلوچی ءِ شاعرے ءُ نبشتہ کارے، آئی ءِ بابت ءَ گپ بجناں، وتی دانکاں درشان بکناں۔ یکے وَ ایش انت کہ عطا شاد ءِ بابت ءَ کہ ما گپ ءَ لگیں کہ عطا شاد وتی جند ءِ ذات ءِ تہا عطا شاد یک مردمے نہ ات، آ ملٹی ٹیلنٹڈ انسانے ات۔ آ ایش انت کہ عطا شاد یکیں وقت ءَ شاعرے ات ہم، عطا شاد رجانکارے ات ہم، عطا شاد ڈرامہ نویسے ات ہم، صداکارے ات ہم، ءُ بلوچی ءِ ریڈیو ءِ کسے پروگرامانی یک شریں پروڈیوسرے یا مطلب پروفیشن ءِ حوالہ بچارے، عطا ہم کسے وتی شعبہاں کہ ہر جاگہ کار کتا، آہاں شریں وڑیا نبائینتا ءُ پورا کتا۔ نوں اے لہتے وھد ءَ چہ پیسر ما عطا شاد ءِ سرا یک کسانیں نبشتانکے نبشتہ کتگ، آئی ءَ کمو گوں شما شیئر کناں ءُ پدا کش ءُ کرا لہتے چیزاں گپ کہ آہاں گوں شما شاعری ءِ حوالہ ءَ گوں شما شیئر اش بکناں۔ ایش کہ عطا شاد وتی، آئی سرحال کہ عطا شاد وتی عہد ءِ شہتبیں شاعر۔ عشق ءِ وتی یک جتاہیں کشکے، گچین کنگ ءِ یک تبے۔ اے تب گوں مردم ءِ سمائی مزن بالادی ءَ گوں کارداری، ہمودا کہ اے باہند راستی انگرانی تہا برجان بیت ءُ پدا وتی درشان ءِ کشک ءُ دراں شوہازیت۔ راجدپتر اے گپ ءِ شاہد انت کہ عشق ءِ زور ءُ تاگت ءِ دیما ہچ وڑیں کوہیں دیوالاں اوشتات نہ کتگ۔ عشق ءِ بنداتی راہبند اش انت کہ وتی راستی ءِ دیما اوشتاتگیں ہمک اڑاند ءَ بے مانا ءُ ہچ کنت۔ چہ عشق، ادا من کہ عشق ءِ گپاں ہاں، ادا عطا ءِ عشق ءِ گپاں ہاں، آئی ءِ گوں شاعری ءَ، آئی ءِ گوں زبان ءَ، آئی ءِ گوں وتی شاعری ءِ درشانداب ءِ عشق ءِ گپاں ہاں۔ عشق ارواہ ءِ آجوئی ءِ جیڑہ یے کہ گوں وتی ودی بوگ ءَ مردم ءَ چہ ہمک اڑاند ءُ زمزیلاں آجو کنت۔ ہمے ہاترا کہ ارواہ ءِ مرگ شاہگانیں دنیا ءِ آزمان ءَ بال جت بہ کنت۔ عشق ءِ ہمے کشک ءَ پیغمبر، صوفی، شاہ پگر، ازمکار، نبشتہ کار ءُ ہمک تبک ءِ مردم ہوار انت۔ اے کل مردم بنی آدمی بلند ءُ بالائیں شرف ءُ شان ءِ واہگدار انت۔ بلے وہدے ہمے رژنا زردیں مردم وتی تجربگاں دنیا ءِ دیما ایر کن انت، تہ چے بنی آدم ءِ اے چاگرد ہمے جتائیں ہیال، لیکہ ءُ پگرانی منوگر بیت؟ اناں، چوش نہ انت۔ پرچا تو یک گپے کہ نوک جن ئے یا تو یک نوکیں کشکے کہ رند ئے، آ نوکیں کشک ءِ روگ ءِ ہاترا آ کمو مردم ءَ مشکل کپیت۔ ءُ عطا ہما بامرد ات کہ آئی ءَ شاعری ءِ زیدہ یا شاعری ءِ ہما کہ دنیا ءِ، آئی ءِ تہا یک جتائیں یک لکیرے کشت، یک جتائیں راہے رست۔ راجدپتر اے گپ ءِ شاہد انت کہ دائما چوشیں مردم گوں زاہ ءُ بدا مان بندگ بوتگ انت۔ ہما کہ یک نوکیں گپے جناں، ہما کہ یک نوکیں فکرے تالان کناں، ہما یک نوکیں ویژنے دیما کاراں، یک نوکیں کارے بندات کناں۔ تاریخ، راجدپتر ایشی شاہد انت کہ آ مردمانی یک برے پلہ مرزی کنگ نہ بیت۔ المی آ مردم زاہ ءُ بد، شگان، آہانی راہ ءِ سرا اڑاند دور دئیگ باں۔ چوشیں مردمانی تن گوں زار ءِ آپاں پروشگ بوتگ، چوشیں مردمانی شان ءُ شرپ دار ءِ سرا درنجگ ءُ ظاہر کنگ بوتگ۔ مرچی بلوچی لبزانک ابید چہ عطا شاد ءِ نام ءِ گرگ ءَ ناسرجم انت۔ عطا شاد ماں بلوچی ءِ غزل ءَ ابید نوکیں لچہ ءِ بنشتکار انت۔ ءُ چیدگ نویسی بزاں علامت نگاری ماں بلوچی شاعری ءَ چہ عطا شاد ءَ بندات بیت۔ ہما زمانگ ءَ کہ عطا شاد ءَ ماں وتی شاعری ءَ چیدگ نویسی بندات کو، تاں اے زمانگ ءَ بلوچی ءِ شاعری ءِ زیدہ یک نوکیں موسمی ءِ گواتے نوک کشان ات۔ رسانکدر وتی بانزلاں پراہ ءُ شانان ات۔ عطا ہم نہ ایوک ءَ دنیا ءِ راجمانی ءُ چاگردی جاوراں زانتکار ءُ سرپد ات، دری لبزانکی جنزانی سرا آئی ءِ نگاہے ات۔ چوکہ فرانسیسی لبزانک ءِ چیدگ نویسی ءِ جنز، چوکہ بودلیئر ءُ ملارمے ءِ وڑیں شاعر آئی ءَ ونت انت ءُ آہانی فکر ءُ لیکہاں چہ زانتکار ءُ سرپد ات۔ عطا ءَ ایوکا مطلب داخلیت ءِ تہا سفر نہ کت وتی شاعری ءِ توکا، آئی ءَ خارجیت ءَ ہم سفر کت۔ آئی ءِ شاعری، آئی ءِ باطن ءِ مارشت نہ ات کہ آئی ءَ درانگاز کو ایوکا، نہ ایوکا، بلکیں آئی ءَ دری دنیا ءِ مارگ و احساساں ہم وتی شاعری ءِ توکا ظاہر و پدر کو۔ نوکیں زمانگ ءِ ترسناکیں جاور و پدا اے دگہ لبزانکانی چست و ایرانی سما عطا ءَ جوانی ءَ است ات کہ ہمے جیڑہ و جاوراں مردم ءِ اندری اندیمیں و گڑمنجیں ہیال و لیکہاں ہم چاگرد ءَ را دلگوش دئیگ پرما۔ شاعری ءِ تہا نوکیں بنگپ و نوکیں فارم و ہیئتانی ودی بوگ یک ابرمی گپے ات۔ عطا ءَ غزل ءِ ربیدگی رنگ و داب یلہ دات و در ربیدگی بزاں غیر روایتی بنگپاں گوں شاعری تجربہ کت۔ عطا ءَ گوں شاعری ءَ عشق ات۔ ہما زمانگ کہ عطا ءَ شاعری کت، مطلب 960 ءِ زمانگ ءَ یا ایشی ءِ کش و کراں، گڑا آ زمانگ ءِ شاعری چونیں شاعری ءَ کہ جتائی تئی منارا گار کنت انت۔ جتائی تئی منارا گار کنت انت و منا چہ ہر کسا بیزار کنت انت۔ ہمے وڑیں شعرانی بابت ءَ گڑا خلیل دشتی نبشتہ کنت کہ اے شعر ءَ ما یک گاڑی ءِ کلینڈرے ہم نبشتہ کت کنت۔ مطلب ایش کہ اے سادہ ہیں، سمپل ہیں اور مردم ہمے روایتی رنگ ءَ شاعری کنگ ءَ۔ ہمے زمانگ ءَ نوں عطا چہ کجام شاعری ءَ کنگ ءَ ہیں؟ عطا گوشگ ءَ ہیں کہ من چو پلا اتاں مئے چلگ ءِ پاہار کناں۔ چہ اود ءَ شاعری ءَ بچار، آئی ءِ سادگی ءَ بچار اور کریم دشتی ءِ کمنٹ ءَ بچار کہ آ چے گوشگ ءَ ہیں کہ اے ہمینچو سادگ ہیں کہ ایشی ءَ یک موٹر کارے یا گاڑی ءِ کلینڈرے ہم نبشتہ کت کنت کہ جتائی تئی منارا گار کنت انت، منا چہ ہر کسا بیزار کنت انت۔ نوں ہمے زمانگ ءَ عطا شاد گوشگ ءَ ہیں کہ من چو پلا اتاں مئے چلگ ءِ پاہار کناں، چو سمینا من لیواریں گماں اوپار کناں۔ او دگہ جاگہے عطا گوشی ہمے زمانگ ءَ کہ بزرگیں آزمان پہ رگام ءِ برپ ءِ نیتا رچی۔ اے نظم ءِ دو شعر ءَ، دو بند انت کہ بزرگیں آزمان پہ رگام ءِ برپ ءِ نیتا رچی، دلوں پہ گلزمین ءِ مسک رنگیں ترانگ ءَ سچی۔ عطا ءِ جمالیتی حس عطا ءِ کرا سک باز ات۔ و شاعری ءِ توکا یک چیزے کہ ما یا شاعری ءِ زبان ءَ گوشیں، شرف شاد صاحب آئی ءَ شری ءَ زانت و سرپدیں، شمئے کرا کہ اگہ شاعرے نشتہ و شاعری ءَ وانی و لٹریچر ءِ اسٹوڈنٹ ایں، شاعری یک گالبندی ءِ اصطلاحے است، آئی ءَ گوشاں سہل ممتنع۔ سہل ممتنع اش کہ آ ودا یک گپے شاعری جنگ بی بظاہر وا سک آسانیں، سمپلیں، سادہ ایں۔ تو گوشے کہ من اے گپ ءَ من جت کناں، من گپ ءَ گوشت کناں۔ بلے وہدے پریکٹیکلی تو وت کائے نبشتہ کنگ ءَ سک باز اے گرانیں نبشتہ کنگ۔ بالفرض بیدار صاحب یک شعرے کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ اے یک زمانگے کہ ببخش، جی آر ملا ءِ و بیدار صاحب ءِ درمیان ءَ نبشتہ ءِ سلسلہ، مرچاں مئے ادب ءَ آ پیما نبشتہ نہ بوگ ءَ انت کہ مردم تنقیدی، انوک ما اگاں تنقید ءَ کسے نگد کاں نبشتہ کنت کہ سرا آ و سرپد بی کہ اے منی جانی دشمن انت، ایشی ءَ منی دگہ اختلافات است انت، منی سرا نبشتہ کنگ ءَ انت، ایشی ءَ منا ضد و کنتی است انت، منی سرا نبشتہ کن۔ آ زمانگ کہ نبشتہ بوتگ، ادب ءَ نگد کہ بوتگ، آ ودا مردمانی نہ چارتگ کہ کئی گوں کجام پولیٹیکل پارٹی ءَ گوں یہ تعلق ہیں، کجام گوں ٹکا چہ تعلق داری، مردمانی تخلیق ءِ سرا نبشتہ بوتگ۔ بیدار صاحب ءِ سرا گڑا یکے ءَ جی آر ملا ءِ سرا نبشتہ کنگ بوتگ، گڑا یکے ءَ جی آر ملا ءِ حمایت ءَ بیدار صاحب ءِ شاعری ءِ سرا تنقید شروع کو کہ بھئی بیدار ءِ مردم کہ است جی آر ملا ءِ شاعری ءَ جن، گڑا بیدار صاحب ءِ شاعری ءَ کجا کسے کار انت؟ بیدار صاحب ءَ لکھتگ کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ بھئی وہ سمپل انت، تو وہدے کہ وت تیاب ءَ اوشتاتگ ئے، من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ وہدے کہ تو وت تیاب ءَ اوشتاتگ ئے، گڑا ترا پرچہ تیاب ءِ ہاترا تو نیلیں زرا مان دئے؟ تو پیسرا چہ تیاب ءَ اوشتاتگ ئے۔ مطلب اے شعر ءِ سرپد نہ بوگ انت۔ نوں بیدار صاحب ءِ کہ استیں، آئی ءِ ویژن ءَ، آئی ءِ خیال ءَ بچار، گڑا آئی ءَ آ چی گوشگ لوٹی؟ گڑا اتنا دے کہ بیدار صاحب ءَ گوشتگ، واقعی تو من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ تو وت تیاب ءَ اوشتاتئے، گڑا زرا پرچا مان دیئے؟ بیدار صاحب ءَ گوشت، بچار سر، ما ادا نشتگیں، ما اے تیاب ءِ گپ ءَ جنگ ءَ نیاں۔ منی سوچ، منی پگر ایش انت کہ ما ادا مطلب ابیتکی ایں، ملوری ایں، اے تیاب ءَ کہ ما نشتگاں، اے تیاب بوت کنت کہ آ منی کہ ہما پگریں، ہما وڑا کہ من پگر کنگا ہاں کہ من وتی زند ءِ توکا یک بدلی یے بگنداں۔ من وتی زند ءِ تہا بدلی بگنداں اور اے تیاب منا وش بوگ ءَ نہ انت۔ من آ تیاب ءِ گپ ءَ جنگ ءَ آں۔ من اے بلائیں دریا ءَ کہ گوازینگ لوٹاں، منی ویژن اش انت کہ منی فکر اش انت کہ من آ تیاب ءَ برواں۔ اے تیاب ءَ من گپ ءَ جنگ ءَ نہ آں کہ من اے تیاب ءَ اوشتاتگ آں۔ تو مطلب اش کہ شاعری شہار ءَ چو سہل ممتنع ءَ من گپ ءَ اتاں۔ تو مراد ساحر ءِ شعرے کہ من ہمے گپ ءَ عجب حیراناں تو کہ زہرے چی ءَ واب ءَ کائے۔ سادہ۔ بلے اے شعر ءَ اگاں من نبشتہ کنگ بلوٹاں، اے تخیل ءِ خیال ءَ اگاں من لبزانک ءَ کیت کنگ بلوٹاں، من آئی ءَ آ وڑا کت نہ کناں کہ آ پیما ساحر ءَ گوشتگ۔ یا قاضی صاحب ءِ یک شعرے کہ سہل ممتنع ءِ کہ بچار قاضی ءَ نشتہ تیاب ءِ دپا، خدائے گلیں قدرتاں سیل کن۔ نوں تو ادا حیران ئے کہ خدائے قدرت چی آں؟ آیا رمبے کہ استیں کاڑ ءَ روگا آں کہ خدائے قدرت آں؟ آیا اے زرے کہ استیں زیبائیں چول انت کہ دیم ءُ پدا کسے رونت ءُ کاہاں آناں سیل کنگا انت؟ اے خدائے قدرت سک باز چیز انت کہ تو آئی ءَ اے شعر ءِ توکا قید کت نہ کنے، بلے قاضی صاحب ءَ شعر ءِ اے دوئیں بنداں توکا وتی شعراں چی کتگ۔ نوں پدا کائیں عطا ءِ نیمگا کائیں، عطا ہم کسے سہل ممتنع ءِ سرا آئی ءَ کسے تجربہ کتا۔ بلے آئی ءِ عطا ءِ کسے ہم تجربہ اے مئے سجہیں شاعراں کہ ما وانیں عطا ءِ تجربہ انگت ءَ کسے تو یہ بالاتر گندے۔ چا ما اے نہ گوشاں کہ عطا چہ درستاں چہ مستریں شاعرے بوتا یا عطا ءَ اے درستاں چہ شرتر شاعری کتا، بلے عطا ءَ وتی گپ کستیں جتائیں رنگے جتا۔ عطا روایت